أفر ساعة أفر ساعة أفر أوكي أفر ساعة هبني مو أمسو أوكي صبح أفر صبح يا صبح ويا كاستري روسيس صبح وأد أميكا الصبح وأدنا أمسو كاستري روسيس بعد سدع 6 ساعات نوهن حلكي جوكتا هلو بح أفريكا تسام سستي حلكي جوكتا إيشك هذه توبي محكوته ما ما غصع هدي أفر يا أفر دسام مي دي أفر 3 ساعات ك3 ساعات كو 3 ساعات ك3 ساعات أفر منو غين سدة هيو أفر تضبع سام سوق كنت سيا سام عنها سكون مدى عنها هدي سكون مدى عنها دي حبين امسو صبح ما هدي ميكا هبين ميمي حبين ماها ቀን ምንድን ነው በሶማሊኛ ቀን كاستي مستوبي ተገና ደብል ጋይዝ ዊን እንውሰድ ምን አገባኝ እኔ እንደ ሃይ ማወቅ ፈልጌ እንጂ ጋይስ ያለ ይጋዲ ፕሊዝ ዶንት ኩትራ አልዶንት ኩትራ በስ ማወቅ የፈለኩት ምንድን ነው እነሱ ጋር አሁን ጠዋት ነው ማታ ነው تاب سكرين guys امنتينا سوق انت كاتوسايا حيلغي نوته بناك ما فهميسا سوما بناك ما فهميسا اي ويت سوما اركيسي ساسي نوته ጠዋት ነው ማለት ነው ኦኬ አፋሚ ያምራል ሀገራቸው ዛሬ ማን ነው ቀኑ ሮብ አመፀኛው ልቤ ቸብሎ የት ናት ጠየኳት የት ነበር ያለችኝ በአላ ላስት ስኪን አለ ያዳውንት ጉልኪ ድሪም የገተኪ ዘቅጣጡን እንጂ ሞቅ አድርጉልኝ አመጠኛው ልቤ ቸብሎ አመጠኛው ሀገር እንደምነወሎ ቸበ አመጠኛው ልቤ ጋይዝ ላይቭ ስገባ የሆነ ቪዲዮ ፖስት አድርጌ ነበረ እንዴት ነው አሪፍ ነው ታየልኝ እስኪ አዎ ሮብ ነው ውዴ ሮብ ነው አዎ አሪፍ እየታየ ነው ወጣችሁ